هيٽن، آمريڪا ۾ بائولنگ گرين پارڪ ۾ موجود هڪ ڏاند جو مجسمو سالن کان سياحن کي پاڻ ڏانهن ڇڪيندو رهيو آهي. هر ڏينهن هزارين سياح ان ڏاند کي ڏسڻ ايندا آهن. هي ڏاند دنيا جي اندر ماليات جي علامت سمجهيو ويندو آهي. هن ڏاند جي مجسمي کي ٺاهيندڙ جو نالو آرٽورو ڊي موڊيڪا آهي، جيڪو اٽليء ۾ ڄائو ۽ بعد ۾ هن کي آمريڪي شهرت ڏني وئي. آرٽورو ڊي موڊيڪا اول هن مجسمي کي هڪ روڊ تي رکي ڇڏيو هو، پر بعد ۾ ان مجسمي جي شهرت وڌڻ لڳي ۽ ان کي گورنمينٽ پاران هڪ مخصوص جاء ڏني وئي، جيڪا مين هيٽن جي گرين بائولنگ پارڪ وٽ آهي. 3220 ڪلوگرام وزني هي مجسمو ٽرامي جو ٺهيل آهي. مجسمي جي ڊيگهه 16 فٽ ۽ اوچائي 11 فٽ آهي. 1987 ۾ جڏهن آمريڪا جا اسٽاڪ مارڪيٽ ٺپ ٿي ويا ته آرٽورو ڊي موڊيڪا 3 ڪروڙ 77 لک رپيا خرچ ڪري هي مجسمو جوڙيو هو. مجسما ساز موجب ڏاند وارو مجسمو آمريڪي ماڻهن جي طاقت جي علامت طور جوڙيو ويو هو. تازو ئي عورتن جي عالمي ڏينهن تي ڪرسٽين ويسبال پاران جوڙيل بي خوف ڇوڪريء جي نالي سان هڪ مجسمو ان ڏاند جي سامهون بيهاريو ويو آهي. بي خوف ڇوڪريء جي مجسمي کي گورنمينٽ پاران هڪ سال تائين اتي رکڻ جي اجازت ڏني وئي آهي. جنهن کان پوء آمريڪي ميڊيا ۾ ان ڇوڪريء جي مجسمي تي دلچسپ بحث ٿيڻ لڳا آهن. بيخوف ڇوڪريء جي مجسمي کي جوڙيندڙ عورت ڪرسٽين ويسبال جو چوڻ آهي ته ان مجسمي جي ذريعي پيغام وڃي ٿو ته عورتون ڪمزور ناهن، انهن کي هر شعبي ۾ برابر جو حصو ڏنو وڃي. جڏهن ته ڏاند واري مجسمو ٺاهيندڙ آرٽورو ڊي موڊيڪا جو چوڻ آهي ته ڏاند آمريڪي ماڻهن جي طاقت جي علامت طور ٺاهيم. هاڻ ان جي سامهون بيخوف ڇوڪري بيهاري ڏاند جي اصل پيغام کي ختم ڪيو ويو آهي. هاڻي ڏاند طاقت نه پر استحصال ۽ ظلم ڪندڙ مجسمو ٿي پيو آهي. هن کان اڳ 2011 ۾ آڪيوپائي وال اسٽريٽ تحريڪ هن ڏاند کي آمريڪي ماڻهن جي طاقت نه پر سرمائيدارن جي طاقت جو نشان ڪوٺيو ۽ هنن احتجاج لاء جيڪو پوسٽر ٺهرايو ان ۾ پڻ ڏاند مٿان هڪ ڊانس ڪندڙ عورت جي تصوير ڏني هئي. نيويارڪ جي ميئر بل the Blasio هڪ ٽوئيٽ ۾ چيو آهي ته بيخوف ڇوڪريء کي پنهنجي جاء تان فيبروري 2018 تائين هٽائڻ جو ارادو ناهي، جڏهن ته ڏاند جي مالڪ جي دعويٰ آهي ته اهو غيرقانوني ۽ سندس جي ڪم جي اصل پيغام کي مٽائڻ جي هڪ ڪوشش آهي.